بلوچستان ءَ ناشرکارانی ہلاپ انٹیلیجنس بیسڈ آپریشن بوتگ۔ پنجگور ءُ تربت ءَ سیکیورٹی فورسزاں زمین کاروائی کنان ءَ 11 ناشرکار جتگ اَنت۔ سیکیورٹی فورسزاں چیریں ہال ءِ سرا پنجگور ءُ تربت ءِ جتائیں دمگاں مشترکہ آپریشن کتگ۔ کاروائی ءِ نیاما ناشرکارانی بازیں بنجل نشانگ جوڑ کنگ بوتگ۔ تربت ءِ دمگ پیدراک ءِ مقام بانک چڑھائی ءِ سرا یک مردمے ءِ لاش دزگپتگ۔ لاش ٹیچنگ اسپتال منتقل کنگ بوتگ، وہدے کہ بیران بوتگیں مردم ءِ پجار عثمان ولد مقبول پیدرک ءِ نام ءَ چہ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا مستونگ ءِ دمگ اسپلنجی ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ آپریشن ءَ ناشرکارانی بازیں بنجل تباہ کتگ اَنت۔ کاروائی ءِ نیاما ہفت دہشت گرد جنگ بوتگ، وہدے کہ دمگ ءَ گیش کلیئر کنگ ءِ واستہ سرچ آپریشن برجاہ اِنت۔ بلوچستان ءَ قیدیانی جان سلامتی ءِ آسراتی دئیگ ءِ واستہ محکمہ صحت ءُ محکمہ جیل خانہ جات ءَ معاہدہ طے بوتگ۔ MOUP D G health doctor امین خان مندوخیل ءُ آئی جی جیل خانہ جات کیپٹن عبدالسعید نوید ءَ دستخط کتگ۔ محکمہ صحت بلوچستان ءِ ردا معاہدہ ءِ درچ ءَ صوبہ ءِ دراہیں جیلیانی ٹی بی، ہیپاٹائٹس ءُ HIV ءِ مفت اسکریننگ ءُ علاج کنگ بیت۔ سیکیورٹی فورسزاں مچھ ءِ دمگ ءَ فتنۃ الہندوستان ءِ ناشرکاراں کوہانی سرا موجودگی ءِ ہال ءِ سرا آپریشن کنگ بوتگ۔ سیکیورٹی فورسزاں مچھ ءِ کوہانی سرا چیریں ناشرکارانی ہلاف اسٹرائیک کتگ۔ اسٹرائیکس ءِ تنیگت ءَ 25 ءَ چہ 30 ناشرکار ہلاک بوتگ۔ پاکستان ءَ متحدہ عرب امارات ءِ سفیر ءَ مزن وزیر شہباز شریف ءَ الوداعی گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ سفیر پاکستان ءَ وتی مدت ملازمت ءِ سوبمندی ءَ چہ تکمیل ءِ سرا مراد بات داتگ ءُ پاکستان ءُ UAE ءِ سیادی مضبوط کنگ ءِ ہاترا ایشی ءِ کرد ساڑاتگ ءُ امیت گپتگ کہ مزن وزیر ءَ انوگیں ماہ دو ملکانی سیادی گیش مضبوط جوڑ کنگ ءِ اقدامات ءِ سرا دلجمی درشان کتگ۔ سندھ ءَ ہوراں پد ملیریا ءِ نادراہی ءِ کیساں گیشی بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا جنوری ءَ بگر داں 25 اگست ءَ داں سندھ ءَ ملیریا ءِ 116,828 کیس دیما آتکگ۔ کراچی ءَ چہ ملیریا ءِ 12 کیس رپورٹ بوتگ۔ کراچی ءَ درستاں گیش کیس ضلع ملیر ءَ چہ رپورٹ بوتگ انت۔